بسم الله الرحمن الرحيم. همزة فتاء با فتاء با أبا دال فتاتين دن أبدا همزة فتاء حا فتاح أح دال دمتين دن أحد همزة فتاء خا فتاخ أخ ذال فتاذ أخذ همزة فتاء ذال كسر ذي أذي نون فتانا أذينا همزة فتاء ميم فتاما أما را فتارا أمارا همزة فتاء نون فتانا أنا با فتابا خا كسر خي باخي لام فتالا بخيلا با فتابا را فتارا بارا را فتارا برارا تا كسرتين تن برارات جيم فتاجا عين فتاعا جعا لام فتالا جعل جيم فتاجا ميم فتاما جمع عين فتاعا جمع حا فتاحا سين فتاسا حسا دال فتادا حسادا حا فتاحا شين فتاشا حشا را فتارا حشرا خا فتاخا شين كسر شي خشي يا فتايا خشيا خا فتاخا لام فتالا خلا قا فتاقا خلقا حاد دمخو لام كسر لي خلي قا فتاقا خلقا ذال فتاذا كا فتاكا ذاك را فتارا ذكرا را فتارا فا فتافا رفع عين فتاعا رفع را فتارا قا فتاقا راقا با فتابا رقابا تا كسرتين تن رقابات سين ذماسو را دمارو سورو را فتاتين رم را دمتين رم سرور سين فتسا فا فتفا سفا را فترا سفرا تا كسرتين تن سفرات صاد دماسو حا دمحو صحو فا فتاتين فن صحوفا واو فتاوى سين فتاسا وسا طا فتاتين طن وساطا طا فتاطا با فتابا طابا قاف كسرتين قن طبق تا فتاطا با فتابا طبا قاف فتاتين قن طبقا
طا ضمة واو فتحتين ون طوا عين فتح با فتح با عب سين فتح س عبس عين فتح دال فتح دا عد لام فتح لا عدل عين فتح لام فتح لا على قاف كسرتين قن علق عين فتح ميم فتح ما عم دال كسرتين دن عمد عين كسر عي نون فتح عين با فتحتين بن عنبا غين فتح غا با فتح با غب را فتح را غبارا تا دمتين تن غبارة فا فتح فا عين فتح فع لام فتح لا فعل قاف فتح ق تا فتح تا قط را فتح را قطر تا دمتين تن قطرة قاف دمق تا كسرتي قوتي لام فتح لا قتل قاف فتح ق دال فتح دا قد را فتح را قدر قاف دمق را كسراري قري همزة فتح قرئ قاف فتح ق سين فتح س قاس ميم دمتين من قاسم كاف فتح ك با فتح با كب دال كسرتين دن كبد كاف دمكو تا دماتو كتو با دمتين بن كتب كاف فتح ك سين فتح س كس با فتح با كسب كاف فتح ك فا فتح فا كف را فتح را كفر كاف دمكو فا دمفو كفو واو فتحتين ون كفوا لام دمالو با فتح با لبا دال فتحتين دن لبدا لام دمالو ميم فتح ما لما زا فتح زا لمزا تا كسرتين تن لمزة لام فتح لا ها فتح لها با كسرتين بن لهب ميم فتح ما سين فتح س مسا دال كسرتين دن مسد نون فتح نا خا كسر خي نخي را فتح را نخيرا تا فتحتين تن نخيرة واو فتح و جيم فتح جا وجا دال فتح دا وجد واو فتح و
sin fatha sa wasa qa fatha qa wasaqa waw fatha wa qa fatha qa waqa ba fatha ba waqaba waw fatha wa lam fatha la wala dal fatha da walada waw fatha wa ha fataha waha ba fatha ba wahaba ha dhammahu mim fatama huma za fataza humaza ta kasratain tin humazatin ha dhammahu dal fatatain dan hudan sadaqallahul azim.